اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا رب نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم ابو ذر غفاريء کي ڏسي چيو هو، هو اڪيلو گهمندو آهي، اڪيلو مرندو آهي ۽ اڪيلو اٿاريو ويندو آهي. الله هن تي رحم فرماء. يا رب مون کي به سگهه ڏي ته مان به تنهنجو پنهنجو رستو پاڻ ڳولهيان. تنهائي منهنجو مقدر آهي. منهنجو ڪوئي ساٿي يا سنگتي نه آهي. منهنجا پير لهو لهان آهن ۽ توڏانهن اکٽ شاهراهه تي وڌي رهيا آهن. يا رب تون لوح محفوظ ۾ مون لاء اڪيلو موت لکيو آهي. بهتر آهي ته مان تنهنجي راهه تي ٿڪجي ڪران ۽ منهنجي سنگ لحد تي فقط تنها راهي لفظ اڪيريو وڃي. يا رب! ڀل منهنجا ڪلها ڪيترا به ڏکن، مان پنهنجي سليب لاهي نه رکان. باقي پنڌ به اچي پنو آهي. اڃا منهنجا پير لڙکڙائن ۽ چپ بربرائن نه ٿا. مون کي پنهنجي توڙ تائين رساء. يا رب! منهنجي اختلاف راء کي ابدي بڻاء. مون کي صداقت ڏي ته مان پنهنجي دور سان اختلاف ڪري سگهان ۽ ان جي خلاف آواز اٿاريان. يا رب! مون کي ايتري جرئت ڏي جو مان نه رڳو اختلاف پر موافقت جو به اظهار برملا ڪري سگهان ۽ ان جي پرواهه نه ڪيان ته اقليت مون سان متفق آهي يا اڪثريت مون سان متفق آهي. يا رب! منهنجي سر تان تتيء اس ۽ منهنجي پيرن وٽان ٻاٻريء ڪنڊ هٽاء، کي نه هٽاء ۽ منهنجي واٽ کي هڪ پٽ جي پٿرڻي نه بڻاء. يا رب! مون کي ڪنهن سان اتفاق جو ڪارياڻو نه ڪر، مون کي تنهائي کان خوفزده نه ڪر. منهنجي پيرن تي زخم ائين لڳن ڄڻ ڪارال گلاب کڻي پيا آهن. ڄڻ ڪارال گلاب کري پيا آهن. مان تنهنجو گنهگار ٻانهو آهيان ۽ پنهنجي هر گناهه جو حساب چڪائي آزاد ٿيڻ ٿو چاهيان. يا رب! مون کي مهلت ڏي ۽ پنهنجو رحم فرماء. آمين.